منظور کرو۔ ہمارے مطالبات منظور کرو۔ ٹیچر کے مطالبات۔ 22 نکاتی یک مطالبات ہیں۔ تو آئی توکا مئے اولین مسئلہ مطالبات انت توکا مین ایجنڈا ایشیں اپ گریڈیشن، یعنی پوسٹانی اپ گریڈیشن بہ بی۔ تو انی ما یک ٹیچرے لگی یک اگر 9 اسکیلنگ ہے تو ریٹائر بھی 9 اسکیل توکا ہے۔ اگر یکے 14 اسکیل توکا ہے تو ریٹائر بھی 14 اسکیل توکا ہے۔ ما گوشی پوسٹ اپ گریڈ بہ باں۔ اگر 9 14 بہ بی، اگر 14 16 بہ بی، تو ای پوسٹانی اپ گریڈیشن حوالہ ءَ، انی چونکہ مئے سجیں کیس پروسیس بیتگاں۔ تو لیکن آودا کوئٹہ ءَ بیوروکریسی آئلیں دیما رکاوٹ ہیں، فنانس ڈپارٹمنٹ آئلیں آئی دیما، چیف سیکرٹری آئی دیما آئلیں رکاوٹ بنتا کہ ٹیچراں پروموشن مدے، اپ گریڈ شنی پوسٹ اپ گریڈ مکاں۔ ما ایر بیتا پوریں کستیں بلوچستان ءَ اے احتجاجی مظاہرہ بندات ہیں کہ ٹیچرانی کستیں جینوئن کستیں حقوق ہیں، اشانی سرا کستیں باید دیرا ساری عمل درآمد بیتے۔ آئی تا کستیں مین چیدہ چیدہ کستیں حقوق آوا کستیں پدر ہیں، آوا مطلب کستیں پروموشن کوٹہ ہیں، آ 2004 ءَ چی کستیں آئی مطلب نوٹیفکیشن بیتا اور دنیگا تک آئی سرا عمل ادا درآمد۔ سینسس بھی 2 ماہ تک مئے ٹیچر جو سے ڈور ٹو ڈور خوار و ذلیل بیتگاں، اسکول بند بیتگاں، اشی توکا نہ گورنمنٹ ءَ جیسے یہ چیزیں محسوس کتا کہ گونڈوانی وقت ضائع بہ گئے، اسکول بنداں، تو ادا مئے ٹوٹل ٹیچر سینسس ءَ گسی بیتگاں۔ رمضان ماہ ءَ بھی سینسس ءَ گسی بیتگاں۔ تو ما جب گوشیں کہ بھی ٹیچر آئی وانینگ ءَ، گوشی ٹیچر سے بہتر کوئی کام نہیں کر سکتا۔ جب ٹیچر انچو قابل ہیں، گڑا ٹیچر تو پرچا اپ گریڈیشن نہ دیے، پرچا یہ پروموشن نہ دیے، پرچا یہ مطالبات منظور نہ کنے۔